kuwa qabyaalada meenta aaminsan ee axmed madoobe meenta garab ordayo ee le maanta annagu kuumadaan nahay absabaan nahay duulaan baana lagu soo yahay caruurtooda xor maaha xor maaha difaac bay ku jiraan ciday iska difaacayaanna ma yaqaanaan waxaa loo sheegay inay taageeraan oo isdifaacaan waxay iska difaacayaanna ma garanayaan axmed madoobe taageera lagu yiri waxaa lagu yiri shariif afguduud taageera waxaa lagu yiri ira cabdishakuur taageera isdifaaca duulaan baa lagugu yahay wax duulaan loogu yahayna ma jirto markuu weynaado ilmaha markuu weynaado ee maskaxdiisu ay korto ee uu maanta miiriyaha iyo meelaha wax laga akhriyo iyo taariikhda uu damco inuu barto uu dib muraajaca ugu sameeyo waxaa u soo bixi inuu yahay waxa uu hooyadii iyo aabbihii ku anqariyeen inuu yahay tuug badii gatay inuu yahay inuu yahay tuug dalkiisii madax banaanidiisii ku socod gudbay inuu yahay tuug u ololeerayay gubaysi inuu yahay waxa hooyadii iyo aabbihii ay ku anqariyeen ay niyaddii qalbiga u geliyeen inuu yahay shariif sakiin oo la yaqaana taariikhda soomaaliya la garanayo iyo qaabka maanta dalkanaga madax banaanidiisi iyo dowladdiisi inuu dumiyo u wiiqo asagoo keeya u hilinaya wiilkaaga baryaarka qabkiisa wuu hooseeyaa hoos buu jiraa qabkiisa niyaddiisuna hoos bay jirtaa la jaallanji gareen maayo wiilka hooyada wanaagsan ee maanta maanta qalbiga xanuunayo ee maanta niyadda xanuunayso ee maanta dareensan in dalkeedii lagu soo xadgudbay ee maanta dareensan in hawadeedii lagu soo xadgudbay ee maanta dareensan in dalkeedii la rabo in la wiiqo ee maanta ka dhiidhinayso hooyadiibu wiilkaaya gabadhaa hooyadood yaabood bay aamusinayaan way la murugoonayaan aad iyo aad bay ula murugoonayaan wuu arkayaa dareenka hooyadii buu arkayaa dareenka aabbihii uu ka qabo shariif sakiin iyo shariif afguduud iyo axmed madoobe iyo aadan uunsi iyo xasan guurguurte dhaca iyo ku xadgudubka ay hawadanada ku xadgudbeen ay madax banaanidanada ku xadgudbeen yaa waxay arkayaan wiilasha iyo gabdhaha hooyadooda eebood inay ka xanuunsanayaan ilmaha yarkee ardaagaa jooga gabar iyo wiilba waxa uu yahay hooyadiibuu arkayaa wuu dareemayaa hadduu ciilkaa ka tiri karo wuu ka tirayaa waana xaqiiqi hadduu hooyadii iyo aabbihii xanuunka ay dareemayaan in dalkoodii iyo hawadoodii iyo ciiddoodii iyo dhulkoodii kenyaan iyo gumayisii uu ku socod gudbay ay ka xanuunsanayso oy ka murugoonayso ay tusayso murugada ay arkayso wiilka iyo gabadha ardaaga ku koray detrayn hooyadood iyo aabbahood inay ilinta hadday ka tiri karaan inay ka tiraan wuuna ka tiri maalinta uu weynaado waa ninka dalkayga ciiddayda calankayga carradayda diintayda wiilka difaacaya gabadha difaacaya waa kuwa maanta hooyooyinka ka dhiidhiyey iyo aabbayaasha ka dhiidhiyey kuwaa weeye kuwa difaaci ee berri markaan anigu dhinto eed adigu dhibatid ee inta maanta nool ay dhibato kuwa berrita liidarka noqonaya kuwa maanta calooshood u shaqaystayaasha kuwa maanta qarandumiska ah kuwa maanta qabyaaladda u durbaantumayo way dhimanayaan ayaguna noolaan maayaan cid noolaanayso adduunyadan sii joogaysa haba yaraatee ma jirto laakiin generation baan ka tegaynaa generation yaa laga tegay adduunyadan iyo soomaaliya looga tegay no one shariif baan noolaanaynin axmed madow baan noolaanaynin duqbilow baan noolaanaynin farmaajaan noolaanaynin kheerraan noolaanaynin nin walboo maanta nool baan konton sano hadduu ilaah yidhahda hadda kadib adduunyadan sii joogeen laakiin waxa aan maanta carbiyeenno ee maanta wadaniyadda iyo qabiilka aan kala barno ee maanta gumaysi diidka iyo gumaysi ogoolka ogolaashaha aan barno yaa boqol sano iyo konton sano iyo toddobaatan sano soo socod la wareegay soomaaliya waa kuwa maanta na hoos jooga weeye ee sabigee saqiiradee maanta hoostanada guurguuranaya weeye waan u kala hiilinaynaa insha allah hadduu ilaah waan u kala hee hiilinaynaa qaarna qabyaaladaa la bari oo weligoodba difaac bay ku jiri oo weligoodba gumaysiga hooyadii aabbihii bari oo weligiiba qabyaaladda hooyadii aabbihii bari kuwana waxay hooyadoodii aabbahood tusayaan inay maanta dalkooda jecel yihiin in walaalka soomaaliyeed ee duqbilowe hadda bartan ka soo hadlayo ee dhawaaqaya inuu walaalkood yahay oo soomaali yahay oo ay ma garanaysaa ee midayso calanka buluugga labadoodu ay mideeyaan inay yihiin sida amerika oo kale inay la mid yihiin sida dadka muwaadiniinta amerikaanka
يروبيان كي ودوا درس كي سجعلين إن النجو سجعل هاي دهان جعلوا ورا الكعك الصومالي يا الله بريار داق الله بريار كويس لو ريج دل كمرك إن شاء الله هدي ولا هني الجبنة هني الجبنة كوا الدولة دي ماذا جعل هني الجبنة كوا الدل كوا جعل قب كين يوسهوس آدم كوا وضن كوا عرضوا ذا جعل وانا قمر والبو قوليسن قبي انا دمر والبو انك قوليسن قميس عدان الضيارة وطان كدي ذي انو اللي نجاي حرو وقلان مين نمانت ادو ميسان كانت الليقي هاي وقرق جيت ريقا كعرارو انا يمانتو انيقو يا دو ميستان دعي ميس وان لو عذين روتا اللو شاقي ومد حقيق ذا لغا هالي لقبان مايو وكلقا يمانت داد بضان باوحي ليهين وردو قبلو آذن بردو عالا آذن أونسي وانين أوقاذينه تقبلو واذيقنا أوقاذين باتاي محاد أغاد سور جيدا ما تكون فرح دو قبلو نين أوقاذين باتاي ومحمد السويري ورير عبد الله محاد أغاد سور جيدا ذيركا محاد أحمد مذوب أغاد سور جيدا ما تاقيرتي ما تكون فرح فنان كيني حرو سياسيين وو حروضي قبيل بي سراعين دقال بي كدران دولان بالله وصوحيا يدق بلو بحاد فيسبوك وقرنا واقضا ما دقال انت ما تكسمايا كدقات ما تكنيا كون عم ليش تبالي اللي إلا ان دادكو هير كابو ضمير كودي قاري انو نو حالا يا نو دق بلو وردلكا اي عيدا اي دينتا اي عرضا انا يوحكي خلديهين بان اركا والله انا نبيرهين انا يوحكي خلديهين يا نجدا يا نركيا إن أي وح كخلديهين أي وح وين خلديهين بنركيا وح خلد وح كم ذي إن بقول سنة هذا كهر سيدنا كريد عضي أن لقى فكر بيك بيكتر كبرته ما دون أن لقى فكر إن لقى فكر أي سيدنا هذا الله فكر أي الله فكر ألا يري هذا البان إسكت دعني هذا البان لجعل نجكرن أو صومالي أو ولالكي أو ميرو جين يا ميلان كلا تجي أي سنجر قعانتو كبح يقولك وينا الصومالي واوقاذيني تب ترى كلا دعلي سلام با دربان تنطي وضي با إلى لاسي وضي با قبيي قال بي جعل آذين قال كمركو دانت لها وحود وحي دونان بو أفضو ذيري وحي دونان يو أفضو ذيري وحي ربان بو ميسك وصو ساري سو والالك وضا الصومالي وضا قدرو وغانا قويو وغا قويو وقدر يو سيدنا كلتو وفدو ديني يا وحي الربان ميزك وسو ساري مركو دانتي ولها وكجاري دانتي ولها مركو كجاري او سلقا كوحرتي كل الامستي بو بحي او عذابي وحجالو قاذين اللي يرهدو السمي من الاقباع عذابي حيلة سلاسة عذابي مقستا عذابي عذاب بي كجران إلا يسا عدناد أركيسان بي عذاب كجران إلا ساعدنا أركيسان إذا الله اللي يي عذاب كدران أحمار هصفديان وقراعية وحيو الدونة كالسبيرية أميركا إسميستان بو حرا خويلوت بو كفصدا أبوهوت بو هرتو ذا كدلا ميت كودا ميت كابيه مقا ذا كرتيد بلو غير هذا لكن أذاك يدور بان توبي يي بغول سنو يي بغول يدور سنة كهر سيدنو كلا أد حالد هد تاقن ويالو فدو ذا يي والله فضي وحول بو والله فضي ميش كان له ساري وحال الله كسعه اندنو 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 انا ولا الكاي سكعلي صوماليغا كقو صوماليغا ديد صوماليغا كعي هويدا ابها كعي المهاجا كعي ددكاغا كعي بال الله مركو دنتي ولها وكغاري عذاب الدنيا لو كيري الدنيا لو كير عذاب الدنيا يا الله وكيري الدنيا لو كيري ما انت واودا فيكتم ما انتوا ودا جبهدو ما انتوا ودا اوريان يوتيوب يا جريشه كنغا هدا جرو يا كا داوا كرتا اسلامتا كل الناس كان ليغا غويي يا كا غويي احمر اسلامتا كل لوغه ليغا جري يا كا جري تكره كو ما انت اوي دواق الا فغيه جلش لوغ غرو يا كدلي اورمو مخاي هيني توبيان سيده اوغو بيرتو ما غران كران قلبي هلا يا والله انا بنا هداد ويديشت سيداد اوغا من نغطي سيداد اوغا من نغطي توبية كما جوابي كران لكن اووغود با خلدي والله انا بيرهين اووغود با خلدي وحوال بان لو فضي اووغي واقا جوغي كما وصن فكرين هو يدا مانتا ناس كان لغا قويي ايا باها مانتا ميت كيسا تيلا ديلي احمار كما قادا كرتين او يري كما وصن فكرين
أوجي برتا جوجي مالتا يدا وحكا فكري إنو مقرني ساي عروشة عروشة أبو شدو إن لو فضي أحمر ذو وحي دونان أفضيان إن ولالكين اللي قد راه صومالي عدو والله قد ديقو دقالك ولالكي صومالي نوع دونا بها النقضة ولا الدقال لبي إن لقو قن إنو كقو أما الله الدقال لما أجيره هذا نو مركا يدا اللقو منيت أسيقي دمي من نورا هدا ووغا سكا من نورا ووغا سكا هدا من نورا يا العذاب يا مركا وحال العذاب يا عرورتي ووغا وهذا العذاب ناس كجر دل جاقو لغادير وسمي قميسو أمير كودا حر وحاد دون توكو سمي العذاب يا وهاد لكر جب هذا يسمي استين وحبا واقادي وايين تبتي او كلام مانتا تاقن وحي ليهين وروغادين باتاي مانتا كيان كارنغا ينو هيرين ايان احمد مذوبي قرب تاقيهين وينو نعملين ايان ديارة هاي نوصو فسح ايان ديارة باي نسيين نقالي نسيين ايان فرماجي نقعلين ايان ايا خيري نقعلين ايان وحي نقعلين ايان مرحان كسود دولة ايان نقعلين ايان وحي نقعلين ايان قال جعل كسود دولة ايان نقعلين ايان وحي نقعلين ايان دولة دي دحية الصومالية ايان نقعلين ايان كيان كوا ورالكن ان مانتا شاربا كدوغنو ان مانتا اون عاملينو امانتا قرب استاغنو وين قرب تاغيهن دمبولاي هاي قالك دمبولاي هاي قالك دمبولاي سيديو كلا كوان دلاي ايلون مايان ناس كان لغا جاري مايو ابوهود ان دلي دوراني و هدا ان دلاي اب ويل كان دلاي عرورتو ابها او يهي اراني واو واي دعي ميسو إلي عيلودان دعي ميسين سيلي لغو حرت تيبا تاقن مانت أحمد مذوبة وعوضاقي مالي تي إتوبية كدري أغاديري أحمد مذوبة وعوضاقي أنا فدي كدري إتوبية محوها كاية كدري كوة قرب تاقن مانت اللبي حرية الربيني قعانتا كسي دايا وكوي وقتيقا جوغي وي هذا الكي قادة دقي الشمالي وكوي وقتيقا جوغي وي أدون كسان كدودي كيان كدن بوليه ما أنت الديارة ضيف ضيريو ما أنت سلمات كيرو يكيريو ما أنت مقرر ساية نيكادة إيسعطو ما أنت عيارتا إيسعطو ما أنت وحوال بالليف ضيني يمركان ولالكيغا الصوماليات إي عاسمت دو مدى الصوماليات عن نو دهون كاقو مركو السلقة يجيستا سيدي قارسة قبايب الربين وقصمي يا إيالي أنا إسيالي هدان ما أنت كيوايو هدان ما أنت درين كيغا موجون وايو هدان مانت نواقي وايه هدان مانت عدود اي اف اي نقالي اي وح والبون مانت المهن اووغا ونقور ايه ان مانت كد دفاعي وايه والله سيدي وقاذين يكد عذبا كده محي مركب محي ليه وحي ليه صرع انا قد انت سانرك هدان وقاذين هاي قميس الدنبو داد كيغا لبقي بايقا مغمبا كوري انا في دينا وين مقانتا عرورتا باد ديها هجوغا بميل والباي كجرا ادونتا كيا كاسكرتا وي توقتان وي ديلان دور كيرا كواسا غارسا مانتا دادكا كنول ايا وجار دادكا مانتا كنول هبين كيبا قريها لغا لبحا دور كنتيل لغا يول لديلا حبال وضريد لو سميا حلبان كودا اوك كودا سياسيغا اوك كوذا وحقر كاي علوم ذا أك قميسي كاي كجران بهدل كاي كجران ويوغيه حروي يمانتين في الديم حوا هاي جبويك حروي لكن وحي ربان مانتين كامسو ون مانتا أفكا بوحسد ون كهيلي يمانتا المهنة ووغا ونقول الله هنا كهيلي سيلق لغوضو الدوتا كيان كاقادتا كسبايو قادا قادتو جبادا نحا قادتو جبادا هوسا قادتو عرورتا إذا أن وحبك قلب سنو مانتا مساكين الصومالية إن كنتن سنو هادا صوصعد ميد أدونو كاقلي بدانا هيا كوكويا مجلوه إن ويلكا ودالي دونا ويلكا يوغو ميستور ربا أحمد مدوب ويل كوكويا مانتا اسكو دعنا هاي أن كاقلي بدانا هاي أو صومالي إغاد لغاي بيورا إلهي إغاد لغاي أن كاقب وينا هاي مانتا ويلكو دالي دونا إنان ويلكا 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 ودالي دونا إنان أوغو ميور ربا شيخ شريف waxay raba wiil jalwo keyane inuu wiilkan awoga u noqon doono inuu wiilku asaga awoga u noqday uu ku gumeysto raba kismaaye xasan gurgurta waxay rabaan badda inta yar ee xalaashay inta yar ee xalaashay xortay ee la leeyahay maanta soomaali intaas xor ah in maanta in abdishakur uu saxiixay badaydi
إن شيخ شريف أود أمري إن بدا يدل لقضه إن عمر عبد الرشيد ويري هلا سيه كاية إن رقي نوعا أدق ماي مانتر يهر تاقيهن داد با تاقيري أو غيالاتكو تاقيري جوابتان مركزي بابلغ أو بحنا يا وحاوي مركي اللي ويري فنان كينو غادين وو حراضي فنان كينو كو مدوا حراضي سياسيين كو مدوا حراضي علماء دين كو مدوا حراضين وحقرد كينو كو مدوا حراضي أغلق ما أنت مو فورا أغلق هذا ما أنت مش غيري أغلق هذا ما أنت مش غيري أنا هيا أنت صوت صالة هيا قبل كجوينا الشمالية أسدد مليار وقدر كنا لهين ما أنت الناس كا يلقوا هلا جدرو اللي جدرو يلا عذابه ويجي ذا لكن ده يسكتر يا أغلق هذا مو فورا أنا في ديو سدع مليار الشمالية وقدر كنا لهين إن ما أنت هيا إن كذا اللي جبو قارس الجباي وجير وانقالا إلا السعودان بأركان إنا إندا إسكتر إيان وغلي قوضة فور أوكي مانتا أونا عملين إيان وياي كعدد كوضي الليري كي مانتا أونا عملين إيان كي مانتا أونا دربان توم إيان كي مانتا أونا كير إيان وياي كوانقالا إيا قارس قوي سميي إن حريس إيا جحنجح ويوين كيق يا بياشي ده سوماليا ده ينف دي كنول آن حريسو هيني ويه إنا إنت هرتنا وقود درام بره دمير كيغا نول داس واي حق هذو هادين أنا إيستو هادين داس واي واشتو هادين أنا وانان إيستو هادين داد كيغا قميسي قلي مايان إنت يري حرت جبوي كنول داد كيغا قميسي قلي مايان إنت يري أفمدو كنول داد كيغا قميسي قلي مايان إنت يري غوغاري كنول داد كيغا قميسي قلي مايان إنت يري قربهاري كنول داد كيغا قميسي قلي مايان انت ياري بردادة كنول داد كيغا قميسي قلي مايان انت ياري بوهارة كنول داد كيغا قميسي قلي مايان انت ياري كنول مقرر ساية جلب كنول دين دي او نوما نيري حدا الله ربا حتى نلو شايد هاللو قادو هاللو ديلو اذي راعي مايو قال كن وا قال كو اووي راعي وي اهو يدا يابهي الناس كجرة يلوها كجرة وي قال كنان مانتا ونا عملين اينو ديارة دا كوسو دير يدو مليري وكي غارس سقباي يا وانغالا سميوي نحاريس ملي دانتو لاي هاي ما نوغا هاي نوح برطايا وحاقريانا هاي دانتو لاي هاي يا نوغا هاي دان ايغا مالي قبيل هادان هاي دان ايغا مالي هادان كومدا هاي دان ايغا مالي هادان اوغا دينا هاي ديو يدو يقول نعبيا هاي قال امار كارو غارس بيقو كما دان اوغا دينا قال امار كارو غارس جيجيقو كما دان اوغا دينا قال دان ايغا مالي أنا الصومالي أوجادين والله بوصن دن يا مرادي قال حين لكن كيالي مايو أوجي سري خلدمي أوجي سري خلدمي كل لما ذي رومانتا جو خلدمي وضد كيجا وما جم أيش قليه كيالي مايو نو آخر استان هاي نو آخر استي أو واحد برتاي مسك عذيب سكريي أو مقرن الساعي تببري أو أكاديميك باره قال ككيان كديارة ضيص ودريو قال كيان كي آذان أوس إيسو ديريو قال كيان كي ملتر إيسو ديريو قال كياتيك السواحيلك أنا قو فيبري من سمينة إيه كوكوية إيه جلوة إيه مكامبة إيه مقرر سايا تركانو يبادو رادين إيه بد بو رادين إيه وكبق يا أدون كالي تزاني إيه جوكو وكبق لكن أنا قو مانت آذان أوس وغادين وين قو ميستاه أغلق وضان استعمالا أيغان اسكجبية سوالنا أيغان كدرا قاب كان دونان استعمالنا بوك باين نغا قرن بوك جاسا ربانو الدقبلو بنا كوكويا لنو دو إتوبيا لنو دو وانا حقيق دبت بوك لا اسكد حلات جرو أي باسو غادي كو قرن تيل لا استعمالا قميسي بوك وحاد جرا جو مكياتا ودحل ويلكي سوغتك بوك وحاد جرا بقرطو يدي إتوبيا أي كو الدلك مانت حكومة يوغتك بوق وحادر وكو قرياي قاب كل لو استعمال الصومالي اي عيد لو استعمال الصومالي لكن بوق انا انا بيريا اللي قربا داس واي اديكو حقا وادين اديكو كومدا كومدا كو هيي اوغادين احمد بدوبيه كير وادين داس واي انا كدشاي اسلا بيسا انا مانتو و دواقن حقا و دواق وان كعلعلين مالين بان غولايسن دريم بان ليهي او ان مالين مايا كو دهو قال او ان كو دهو صومالي بان هي ديري غوميشان كو دهو دغيس dan ka mare asxaanna ku moodo ku kuyo iyo jalwo iyo muqaamba iyo muuya bad loo raadinaya aadan barad ducaala loo isticmaalaya
أحمد مذوب ولا قبيلنا والله صوت دريان دقيس ده أنت أولي إذا عد أو وحر صون أنا هين وحي قد صون ما هد أنت إيكاية كلا إذا الصوارية يدلك وقذان وكفر ديات جبوين كد أنت وكلا وحر صون ما وحمد الله قرن يما وح كوفيدنشال ما هو وح عد أولو جيدوي وحور ربا بدا دلك كود جبده هوس كتتسن إنو قاتو ربا إنو قاس كرسو بحور ربا إنو كلام قريو ربا إنو كلوك كدر كسو قاتو ربا إنو برتا كان ترولو ربا إمر ربا نوغا ديري إمر ربا أنا صومالي إمر ربا أنا دقبلوه كمر ربا أدو أحمد مذوبه كمر دوري كأحمد مذوبه تاقيري مد دوري صومالي وحود دوري وحاوي وابدهوي بغل سنة هادا كورنا وحود دوري ما هنا بيشو قادين يا كومضي يا بسما ما هنا نلكو قادين يا قاس كي معدن تكبو يود دوري ما انتنا قاس بوك رسو بحي ما انتنا احمار كي يتوبيان كي قاس بوك رسو بحي كومد دوني ننادو قادين الناس كو كاجرين كمد دوني النظام سماء لغو كادري وكو حسو قيد دياردو كقول لاي ميت كابها بود لاي برناكو صودقي مانا تاوان كرتيد بكولي جانا السايد يا اثنى كلينس بكو قسمي لكن وحود دوني يدولكو قاديني يؤذوكا اي قاس كيا معدانتو اي كبو حدو يود دوني قاعتونا كود لغي قاس بونا مانتا كلا صوبحي كمار ربو اذو صوماليو قاديني كمد دوني كمار كمار بحنا احمار اي كيا كمد دوني لكن قاسك او الله كصوب حيبو الربي او يلكو قادر يكصوب حيبو الربي نلكاس نلبيرات كابو باهنا نلكا إلهي قانيق او كدقاي او قادر يلا يراد ايو باهنا قعانتونو كدقاي كمان هاللي كرتيد قاس بو كرصوب بحي معدنتو كرصوب بحي قيراتكو كأرورسن ادونا مرتبات كتوات كدو النوشه ني قدا تيرادنا سجود دو كاتو غريا وا قال كحمارك ادو ملينيس بقول سنهات دكور انو نحاريس ياديك كاجعل ياي سومالي دكار انو كاجعل ياو ملينيس تبتي بي مانتا تاقن تبتي يا بقول سنين ان تاريخ دو ويسا سوعليسا تبتي بي مانتا تاقن كومد دورا يوغا دين كجب اللان دقارو مرحا كجب اللان دقارو قال جعل كجب اللان دقارو كيان أذيك كمر ربا الشخصية ده ما دوريو كمر ربا أذيك وحو ربا بدا قاسك كب وحدو ربا وكدري هداد مانتا ولالك عذا واركتد هداد مانتا ولالك عقا الصوماليات عذا واركتد بري مرك ولالك لغا ويقيب بناك لغا أذيكو تبتيو قاديريا كد عذاك وكدع هو يذبا لوور كفصن أبابا لوور دلي رير كاقا لوور بابين حاسك أديك عروت كود لشيء أريد هذا يا لغو غوركوف سن كيار يا دون إلا هو قال كنقره إنتو كغوركوف صدو يا ذا وحبة كدهين ولا الكان هنقول بات كقبطي دلال كم أنت الرعدي دي أرد النيروبي كسر دوسي نقاره هير إما أنت اللي كنا ذو ملاني شا إن أتباور كجاري إن أدوات كجاري إن أتفينا كجاري بدو ملان مركو إنتا كغوف صدو walaalka banaanka laga dhigay waa lagu wixii doona laga sameeyay kuma doonaya inta qabiil ay shagay ee maanta keyaan u nacamleenayo ee kismaaya kan ni kirayo idin doori maayo keyaan keyaan wuxuu rabaa badaydi keyaan wuxuu rabaa dhulkaaga gaaska ka buuxo keyaan wuxuu rabaa oo u dagaalamaya wiilkiisa Rift Valley joogo iyo Nakuru joogo wiilkiisa ku dharan doono meel uu qooto u gaas kala buuxu rabaa adduyada waa taariikh الدنيا ده وحاول يتعرض ويش سوء علسا ضمير كاج أغلي كاج وفور رمانت أغلي كاج ما توا فور لا ها سازو فور that is why أنا وقاعدين راعي that's why أنا أحمد مذوبي راعي that is why أنا جبلاني أحمد مذوبي يكين أنا قصر جذي حدان ما انت وح كبدل كر إلهي وذا ما هذله أو سوشيال ميديا صوصاري إلهي وذا ما هذله أو فيسبوك لايف صوصاري لما مغلين أغلى جيجي يدري كي لما مغلين بقول سر هذا كورن رجعوا كلات جوجي أو دي دنا قويشكن أو سيدنا وهذله لكن ولا عبريي ما الحل لو جي استاجي
أفكار لقبتي إن هذلين بلديدي هذاي ما أنت فيسبوك وجري لها مالك إني في دي إيو قادني يقال وقادني يهدو ما أنت فيسبوك لايف وجري لها ما أنت تاريخ وحباك كبد دلان لها لكن أحمد مذوب وكله إيه مقرر ساية شريف شكينة وكله إيه حسن الشيخ محمود وكله إيه مقرر ساية أنا أفقدود وكله إيه أنا مكو كلات سانو كل وردي سود انتي سو حرتان سود انتي سو حرتان وإن ما فيان ميل تغان يه قلبي قوضة وحان وكله كده دعيين تبتي بمين تغان موادن كصوماليا دو حال لقربا إنان من تنو إنان دقالنو إنان حقيق دل لقبن والله يبلي تن تن وحاوية وحاوية تن ومتها قوي والله بيسان شوك هين انقبنا ولا لها النقا قبيالات دي شي رنتها الله شيخو احمد مذوبية شيخ شريف اي حسن شيخ محمود اي قبيالات دي شي اي نمكي قبيالات دي شي اي كوه كتا غيري رنتها الله شيخو اتسنارا وحانا ديغا كوه افين دي قرينة يما لكن دلباسي سعوده وانا دد يا دلباسي سعوده للكوا اللقادن dad kana waa la naga leen aqligooda maanta uu foorra ma ka cashar aqligooda maanta aqligooda maanta uu foorra anto si naqligooda aqligooda anto si waxa iiga daran oo calool xuma mar walba u dareema oo ciil maan walba u dareema marka Soomaali weyn ka tago إن دتك الصوماليات كتر أحمد مذوب وانو قادره آدم بالرد على نوانين وقادره وبيش وقادره بصور الشوي أحمد مذوب وانين وقادره آدم بالرد على نوانين وقادره كما قرصونه دهنا كما صار دهنا كما صار كما قرصونه دتك أي كده شيء ما أنت اللي دربانو الله إن هاي اللي هنا بيش وقادره بكده شيء dibka loo geystay keya lagu geystay xasuuq lagu geystay gaarisa iyo haluuqo iyo wajeer lagu geystay waxa weeye kama qarsoono wax ka qarsoon ma wadaawada waa og yahay mishanku wax kama leeyahay qarkood haday maanta qabiil kan dibka ka socdo ogaadeen iyo ka socdo xasuuq loo geysanayo digdigiyo qabdahar iyo goday ka dhacay gaal gubeysu u geysanay way og yihiin كما قرصون أفكو ذي كالشيغان ميريا هي اللي تاقيهين ميريا هي اللي تاقيهين داوة يوتيوب قل حلف ذا هو ذفيري وأن لقوم يستاء وأن لدلاء ناس كان لقجرا هو يدي بالا كفصلي آبي بالا الدلي هو يدي بقيت لقل اللاذي وحال لقل الكوستي سال لي قليي حار بالا يقدو بالشبيي وحوال بالا يقدو شبيري وي وان أركينا وي داوريان أنا وان أركيام هذا بالرد على وقادر وطاوريا أحمد مذوب وقادر وطاوريا كوا كشما يجاق وقادر كشيغاريا وي أركيا وي داوريا حدنا أقلي قودي وحمدوبة سارا تاتم ملوى سياسي على سيسا وشقيستوي لكن هو يوينك قلنا شي بلها وقادر أواب سوا قلنا شي إذا عده تاغن كو شيغي نقيش إذا عدها تاجن، أكو شيء، أولي بتدوب أكو توش النبري قميش أوجيش تكو توش، نبري وقميش أوجيش تي، إذا نبكو قميش أوجيش تي كأيش، إذا عدا فن ذا أكو شيء إنه قال قميش يقول كذي، يعيد ذي عرضهش تو كو شيء شيء إلا قميش، هدنا تاجر إيش قميش ربو ضد كذي أنت حرت هذا إنه هدر قميش كرقات. تاجريس أحمد مذوب تاجريس الشيخ شريف تاجريس شريف سكين تاجريس أحمد مذوب أو كي ربطيري بدا ذي دول كذي إيدا ذي ضد كذي لسقاط تاجريس ويكون شيخريس I don't know what happened to these people والله هنا نبيرهي وحيابها قرعك إي عيلك إي عرضة إبضوي that's why مسكحه اي حرنت هويو اي ابو ودشاي اما لدشاي احمد مذوب وغادير حرنك وقميصي ليه هي غربيه
oo hadda YouTube hadaan galiyaan ka daawanaya iyaga oo inay iga ooyshiiray oo wax walba iyo gidib iyo balaayana lagu sameeyay ku dhahay. Haddana Kenyan raba inuu dadkeedii iyo dalkeedii iyo ciiddeedii inuu qaato qabyaalad iyo meelay ka timid aan garanayn. Xanuunka gumaysu leeyahay intay hilmaantay ama uu hilmaamay u durbaantumay Axmed Madobe oo Kenyaankii ay kuu sheegayaan inay gumaystaan rabaan mar labaad. Hooyada Garis joogto iyo Wajar joogto dhibka addoonka u geystay dharbaaxada uu ku dhufta la socoto og inay gun ku durto ee la gumaysanaya la socoto oo wiilkeeda addoomay ku hordilay qoriga beedkiisa uga hor qaraacay. Hooyada Halluuqo deganay la socota habeenkii wiilkeeda lala bax xataa meydkiisa aan loo soo celin oo raq meel u dhigay aan la garanayn oo maalin walba isteeshi ka taagan xanuunka gumaysigana daraysan qalbigeedana ololayo leh ilaahayow maxaan xor u ahaan waaye kuwaas maanta u durbaan tubayso gumaysi u durbaan tubayso waxyaabaha la yaabanahay aan la yaabanahay damiirkayga aa u qaadan la'yahay wey Kenya ima rabto Ethiopiana ima rabto imana baano laakiin dhulkaa iyo dhulku ilaahay ugu beeray bay rabtaa inay qaadato adna waad u durbaan tubayso. Yes, waan khaldanahay because of qabiilka ka tan badnay. Yes, waan khaldanahay waan waananahay lacag baa laygu subtaa dollar baan qaataa farmaajo ay siiyo khayr raisii isku maaweeli inta adiga isku maaweeli dollar baa la siiyaa duqbilow waa jaajuus duqbilow waa cayda qaata duqbilow silin baa la siiyaa duqbilow farmaajo u nacamlayaa duqbilow waa saan waya duqbilow niyadaada ku maaweeli laakiin waad jiiftaa sleeping dreaming garash adoo jiifo yaa dream garanaysa shilin lacaga ma qaato weligeena waa shaqaystaa inta life emailba soo gelay waa shaqaysanay but I see waxaan arkayaa something inuu wax qaldan yahay baan u jeedaa inuu wax qaldan yahay ay wax weyn uu qaldan yahay baan arkayaa. Laba boqol saddex boqol oo sano Soomaalida kala xor weeye waa xor xor weeye midna Somaliland buu haystaa waa Idor midna Ciise weeye Jabuuti buu haystaa majarteen iyo hartina Puntland bay degan yihiin adigu maxaa gaal koosgaya Puntland ba Kenyan Ethiopian moodo isaaqa jargiisa degan Ethiopian iyo Kenyan cidna iskuma haysato ciisaa Jabuuti degan ee dowladda calankeeda babarayo cid isku haysta waa xor madaxweyney leeyihiin adigu maxaa dhulkaaga iyo dadkaaga iyo ciiddaadi gaal hoosgayay because of you're nothing, you're sleeping, you're dreaming, you are nothing, nothing but kii runta sheegana lacag buu qaataa waa dabaqoodhi waa jaajuus waa kan waa noocan maxaa gaal ku dabageeyay xor Jubbaland yaa kuu diidan yaa Jubbaland kuu diidanoo kule Jubbaland ma deganid mana lihid yaa kule no one laakiin gaal baa dabada ku wataa baddaydi rabo gaal baa raba inuu Kismaayo qaato gaal baa raba inuu Afmada u qaato gaal baa raba inuu Buhele qaato gaal baa raba inaad gacanta u geliso yaa wey adigu ma khaldanid laakiin liidarka inaga khaldan adigu ma khaldanid waad ooyi markii lagu gumaysto you crying waad ooyi idaacaddaadi maan victim baa tahay laakiin maanta markay talada gacantaada ku jirto maanta marka codkaaga shaqeynayo maanta markuu sambathigaaga shaqeynayo waad hurudaa laakiin markii wixii uu ku dul dagaad kacdaa waa lay gumaysanayaa waan dhibaatoonayaa waa lay ciilayaa waan ciilanahay waa lay dilayaa hooyaday baa la kufsaday aabbahay baa la kufsaday waa markii wixii kugu dagaan weyn the right time kana Axmed Madobe oo kale yaa kuu soo baxood sayid leeda wiilkaagaad ciisa gabadhaadaad ciisa kaaga qoyaanka yaad madaxa kaga istaagtaa yaa yiri Jubbaland ma jirayso no one yaa yiri Jubbaland ma jirayso no one yaa kuu diiday Jubbaland no one madaxweyne kama noqonaysa yaa ku yiri no one madaxweyne ka taa toddoba sano madaxweyne ka taa ood kahay laakiin Axmed Madobe
او كلا بقول كي بس سنة بكودش قال كوز جري قميش كوز جري أحمر كودي بيا كيا كودي بيا سواحيل كودي بيا سيد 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 بدويري then after 20 years you get up to bed بالله والله عيلة انت اللي قحري انت كل اللي قصبي ده سري قرصة تاسي واتر أحمد مذوب يا آدم بالرد على قبيل كي كده الشيء أو كذا كل يلا هذا أرنتو جوش هيا وين حقيقة ذوي والله إن أنا هذا البين كدر شيء بينه والله وبالله وطلله بنا كدر أحمد مذوب وأو كذا آدم بالرد على نو أو كذا قدر بام توما يا كيانك ربنا يقوميش هز جايا شعب كود هو يدي يا بين ربنا يقوميش جايو لعك ربنا كوقاتو كرنت يا حق وش جايا سيد دبرو وكرتنا إنها لعك بس سوالي السيريش أنا جي سوال نمرة جعلة أنا كبروك جعلة يا وحن يقعد يجن دت كل قوميش يا الله قد دت كل قد بقوميش جا وحنو جري يا حلا يري دبرو وحجعلي هي على كسوماليا وجواسيس تجيس دغبلو وادب قادي دغبلو وجواسيس دغبلو ولقوش قيسة يا كوش قيسة ريا على كبروجا سوماليات دغبلو وح كوش قيسة ريا سومالي وين دغبلو وحون عملنا ريا سومالي وين وحلا عكسيس سومالي وين وحون تورد على كسوماليا وتوك وجواسيس مسوا قالي كرب برصدا أحمد مذوبي إيه آدم بالرد علينا كيانك ورا له النجا أبصم محوها كوكويا أبصم أتريري أبصم إيه سكدودي أبصم أو قيالي أو بيري أو واح كدر أي سنجن يا عالم كوذي لالو حياة والله وضعي والله نيكينا يا لعاق بي كسوقة هو يدي مركة قميسي قل لهو إني سنة أريقي سوالي وحلوير واتوق وسوالي كعر كيانك وعر بلوير شناوي سحنون كقميسي قل وقت آدي يا تاو حاكورا هاللي أحمد مذوبة أو قادين يا بيشيس قميسي بقول كي سرية لصور دافي وعيلي بان كل هاد لي تاوح عن كل هاد لي آدم برد عالي أو نصي بيش أو قادين أو داد كيس قميسي الله هادا وعيلي last 200-100 year هو يدي يا بي أنا حر نغن اللو قميسي تاوح عن كان لي دقبلو أو يدي يا بي يا بيش وكتنا سرية أو قادين قميسي last 100 years او قميسي من الدين كرة هو هذا وي ولا الدير كي أوني وان أوني وان حنوسنا يا مركان أركوي قبر دهر إيه جج جج جوتو أو مقرر سال لا بيوس كري ميت كي يقول تيب بنا كلا صار ديجا قارين لقط دبحر وان أوني يا because of my is my brother and my cousin because they follow وحي follow بقرينا فرستام كل قاتين أحمد مذوبي هذا برد عارو كري قاتين هذه برا النقد وانا حقيقة والله انا حقيقتها ودبوي ورنوي قالك اوغادين ما دوني من رب وما ربا لولك اوغادين بربا يا عرض الصوماليات بربا يا بد الصوماليات با هيرو نيد ترايب صومالي ما كل جلس سكيني صومالي ديا سيم لوك سيم وان ريليجن وان لانجويج لا ما كر صومالي ام جيجا هجوغو اما جيبوتي هجوغو أم هجوا جارس هجوا لما حمكروا بكرس دي هل لقط بقولان بجرس هاي هل دين بيمسين وهل نوع وهل كلر ينيك إلهي نو سبيبي إنك رجع علمنا نجا قبيل قبيل يرر سكر بين لكن هو قبيل ردة يا قبيل كل جوش كيان اللي وجدين بقى وح تاجر كيان يا قال كيان كي هذا برا كيان اللي جوش كي he don't need you هدو كوبا هيا يا ذو جذري وكل ربك كيان ذو جذري ذهب وكادر جلا كوا جارس جوجي وجر جوجو إيه هلوق جوجو ذهب إيه دينار تو كادر جي ودوينو سبلا وحبر شلو فسيلا عدا جارسيلا مدح وينك حجيالك مدح وينك حجين كدقلا وزيرة كدقلا دل كير ليهين توصل ما توصل يو second class سير سين بكتا أنا برد عليه كله ومجورة اللي محاول نيم قدوميا بارلمان أو جارس تانشيب لقى صدوب أو بن بن أو قياليه بوسيس الأنجليون وبدويد وليد بلقوا مخ أو هذا صدحات وي برقوي قرقوي وقياليه بن حلقوها يا وزير كاوي هذا بردع وزير ماها وزير كحجين ماها مدحوين كحجين ماها باور ومدحتو إذا كايا مجرتو وقدوميا بارلمانه قدوك البرلمان كبرت هالجوجة ماشة الجوجة يو كم مديها يوم مقرر ساية أو فيجه هو برلمان محيط
تي هيا دا شرعي دجنتو شرعي ام بي دجشاه شرعي يي دجشاه اصغانا واللوغا عد بدايا هاي ماش واللوغا عد بدايا هاي مينورو تيبه كدقا صدح اللباطان حلبان اييشيين لوضا بقولة كلا حلبا واكو كويو ايو جلويا مكامبيا مصايويا بان اي قيالي بيكونو ليو هدو كيان واحتري هدو قميسي واحتري اذن بردو عالو مدحوانو كحيدين بو كادق لها اذن بردو عالو قارس باب الله سمين لها ودوين اذن بردو عالو قارس باب وحي نقول لهد مقالو يكا كيان لمن نقول له اذن بردو عالو هو يلا دورك كنا لا يساعد مقسولك كتاهي اي بنانك السنقر اي بنانك اذا جوكتو اي سبيتال لانت يو ادوم اي سبيتالو ديش لها اذن بردو عالو عرور تادية ويلاش هادية داد كادية كوري هبتة سوماليات اي كنو ال NFD اي هبينكي KFD دا اللبحضو اي دور كاللقو سودلو يا اللقات دين لها هاداد كيان تاي you are second class citizen كيان باتوت كوبي هدلنت جاقب في عان كما هيسان انقوري في عان لايدي لما وقرو نولكي نيوه لايدي كو قبشتا ولكن يقول لك ان يكون هناك برطن مريكا كبحون يقول لك هو هذا مريكا وكراكويا باور وبرتا قاتا مرينتا قات يا سيدي مريكا وحبان كدو ام بسفاري لوك كالتاكيا هذه مرا بسكا جارس كبحو مركو روب كدو دب متيكا كرو بسكا جارس كبح اي يعني يدي موسكا كاكا هذا جارس ما جاين كرد دب ودوت كاكو يكونولي هين صوبتا لوكو لامي ماها مركو روب كدو روب كمركو دو جيد كووو حربا باورتو وي كتلي قوضان انك اداوه نو عرقنو كسو نولان جرني او عرق نقميسة دو وحتاري كاقا قو يهانك وي ديلان وي حران وي لمسافريه هدو كيه وحتاري يهان قميسة وحتاري داد كلان نوري يوغا قاتي حو كوقات يو والله وحتاري لها وحقيق دو وارونتو بين كمشي مركا كوا عن كعلوني ان كحراقي اذن برما كو ان كحراقي احمد مدوبا ما كو ان كحراقي كو جوغوينك الي درده اي ما وح ان كحراقي ان كوينيه لا على الحمار يا وحاوي كو بيرها رغا اي كدشين كدشاي اي دربان توي اي حنونك غميش ولي هينا غرمي حنونك قال لو نعمليانا ولي خيانده او قال لي هينا لا سعد اي هبري مالن ورعا لي سومالي مهما بقاد قال يا اسلام وكم مهما ورمر إدك هذا الدقنة هذه يو دقن بكوس وايزرت لكن مر لبعض يقول صار نقو أعشر أنا دقنة دقن باناي قال كان ونوغا هيك ميشي ما لي ما هو دانتا يلا يهينو إن عملان ويحو دورا ديارة دي ويحو دورا يشين لكن دانتا يسمر كوفشتو أنا يقول صار نقو ويدلي وكوفسا ويحو دورا سبعين حجازك كتير يا أحمد أبي جروب كيس. وحنو صار نقول يا سومالي بانا. على كبلوغ أنا كواب ترصدا. هو ده هو سومالي. أبه هنا هو سومالي. قرنك قرننا. وحاوي سومالي بانا. دي جيجا أجنبي مسجل. بقول كيف بقول دي جا سومالي أجنبي هو كعرة. أنا جايز قرصنو. أما وقوي هجوكتو. أما جبوتي هاجوكتو أما جيجيجا هاجوكتو أما غارس هاجوكتو أما مقدش هاجوكتو أما باري هاجوكتو سومالي أساقا يسو المدلو سومالي أساقو إلهي إسبضي قبيل كان دورا هذا ديري الدارو دي هاوية انت يقام مقام واقوري شيخ شريف شيخ أحمد وحو أحمد أحوانيه سوماليا وحانكو أمني الدستور كي وحانكو أمني عالن كي وحان كو آميني راس عسير إلا راس كامبوري يان كو آميني إنت مخلوق إلا هاي كو أبو ري قل إيا بد إيا بري إيا ضد إيا حوري إيا وحوال بيتان كو آميني أسان مسولو قد ديجي أسان إرادة مدح وينك عديق إلالي بانكور شيخ شريف شيخ أحمد ومدى الصوماليات آد بيوج علي ومدى الصوماليات آد ياد بيوج علي ريسو نظر لقوج على هذا وحيهد دين تا إسلام كان كده دميني ندتك الصومالية ودد دين تجعلوي دتك الصومالية ودد دين تجعلوي آذي هذا تجعل دتك الصومالية بقول كيف السدات بقول كيف السجاسا ودد دين تا هذا تجعلوي حدان حدان أو دبلوة الصالة ونص النقرية
هذا تجا مجال الصومالية كم إذا رايد ناو أنقر كديشتو أن عمامات جدود حرتون قميص نحرتو أن مجال الصومالية تقول مساجد مساجد هذا كم إذا أي بلي وار كان ويا أمينيان ويا أمينيان وحي ويا أمينيان إن أنا عي من السنة دي كم موقت إن أنا عي but they don't know me قف كاره ما قران كران صومالي هذا الكي قدر بيسم هرجيس أنت جاي عافت قبل أحمد نجح حكرت مساجدك كوية ليان قر كديشتي عمامات بان حرت خميس نوان حرتي بالبان مساجد كاسي كتو كري نيبهور كدات كبرتا دقن وي حكوميان نيبهور كأحمد نجح دقن هرقيس وي حكوميان وحي ليهين ويل كان نكاس مقع عدا فيك بانو شك تقول لغايا عبد الرحمن انا اللبح نكا عبد الرحمن اللي يره واني وذاذي واني سلاة دبتو كذو وانينا يسونا ذا كم وقتو صدح ذا الدرجة يسينا يعني بل انا they don't know me انا اندد سود دلي انا انهامان هاي انا ان مقرر يساين اندد كدعا هاي وحانا هاي مقرر يان سببتا كيلي سمتقانا داد كصومالي اذ واداد قلبي وناكسن واداد دين تجعل وي واداد وناك تجعل وي حماتا ذا كعر ويسكا كي امين يان وحي قد جاج قرر يرى وحكمين خميس كآن وطو إيه قر كآن دايي يا صلاة ده عن مالي والبص عصر الصبح عشاء مغرب أن كنت كريم مشاهدك they just trust me but they don't know me they don't know me قف كارا هاي مقرنيان وحان كيبا بولو هاي مقرن كران وحي وآمنين كليا يقول تشاج كريرا يقول حكمين إن أنا هاي موادن كاس سنمضو كم موغطو تكريو صلاة ده صبحنا مشاهدك كنت كدو خميس كنا وطا سنمضو روط واني وناكسن واني في عن وان اللامينو وان انترستي وان انسونا دي كم مغطي اللي قروه ديگا حيران مايان ايگا عبسان مايان استرانجر امام مالينا ايان انا انتوغا هيلا نيادو دا سوق اللي فيش سوالي دا واحا مركا واحا كوكا اللي فاو عاوي واواناقا وافعلانتا واقدرينتا واواناقا يكو عران حماتا دا يكا عران واناقا يو عران شيخ شريف شيخ احمد مالكا مبرري اني مالكا نارقني مالكان إن دها كقاضني إن تاني دين شيغو كرتوا سو ما حاكيم تدح بوضيو خميس وطو عمامد وطو أفر أف عربي أهنا إنو آخرية أفر إري عربي أهنا إنو آخرنا يا إذا عدا يا نورقني وين آمني صومالي أو تن مل والبو جوغي وو آمني محانري وأهل الدين وأهل الشرف والشيخ والشيخ الشريف وهذا انت صد رجال سيني وانوه لو نوحان ري كاسان كو اميني كرنا دل كيني مصير كيني نقايس سواليو كاسان كو اميني كرنا دل كيني مصير كيني كاسان كو اميني كرنا صوبتا وانيلا اميني كرو سي في جيسا ما اخرنين ماشو اكسبيريس يشاقا كو سوغاتاي ما اخرن ارو توق يهيينو دا عادي هاي باقرا جو كمانا سوينين وان ترستي قرين خميسك سنة أفرت إري عربي وآخرنا يكو أمين لكن محاد عاد إنو بضي نقط إنو إيدي دي إنو كيغي أولا عغير أو سيستان عاد وحاد عاد إنكي إنتا كو أميني إنو درباتوني إنو قيليني إنتا سوس عبتو مينين مدح وينين عن كدقنو مالنتي من ناقران دورة دي لورنا يلا سميي ee jabuuti ka timid ee muqdisho timid oo la wareegay Soomaali oo dhan waa farxay dibad dal iyo dibadba midkii joogay waa soo dhaweeyney kalgacal baan ku soo dhaweeyney waxaan u dhiibnay raas aser ila raas kambori xeebta afrika ugu dheer baan leenahay fartan ka saarnay dhul waxaan leenahay dhasad iyo dhul beereed baan leenahay laba weyna waa leenahay fartan ka saarnay calankii dastuurkiina fartan ka saarnay waxaan niraadaa mas'uul ka noo maamul No ilali no hay you the leader of Somalia ku niri maxaa dhacday saddex sano kaliya uu joogay 3 years less than 3 years uu joogay baday dib u gatay balad xaame meesha loo oranayay buu dhulka gatay oo kay ku soo durugtay waxaa dhacday khiyaano qaran inuu galay waxaa loo diray oo soo saxay wasiirki qorsheenta waa Cabdiraxmaan Cabdi Shakuur way waa ninka dheer Ismaayo kanacna cala haawe kaas uu diray Yurorad Nairobi ku soo saxay oo soo saxay badda Soomaaliya way soo saxayeen
وحي دونان بي سمعين مواطني صوماليات باسوب حاسا الشيخ محمود سياساتهم بانو قد نقرأ هادر كيانك اوتاقي افيرين وشيم دريمي لكن مدح صوماليات باسوب انكررت كيدا سينا يا عاز الشيخ محمود دعواذي بواركين بدل لقطاي بوارك وكتني دي حاس الشيخ محمود ولي كررت كاسو اسكالي سياسات دي سنو كيان هادر الله اسقلي تو كلاوي والاقراء حسابتم كسو نقون مايو وكدي دي دعو فري بدي كي بدي سوالي يدعوا كفري هادو انا حاسس الشيخ محمود هين شيخ شريف بدل نظر السياسه كوب حلاد وكو قاد الله دعوة فرني سيدي بان كوب برارق نون كو كعنا نكي بدا قطي ان قميسك كو اميني ايه ان ترست قريني وحاد دعا كي يمان تري دقال كل دير تدلك سوالي دقال توس ان قرصودي لهين ان للاق برين إنا مانت الصومالية كل جرت وهدانا الدنيا شرع جرين ومد إفل كي هدي أهالا إن مانت وين نقر ضد مسلط كي نوغا قبانيس شرع أدوك كجرو يعني نوغا قبانيس دقال توسو عد بي سو قادي إيضا كيدي سو قلي سيدال كرنك حوق بي كجوك توا أوكوبيشن وي It's not a peaceful peacekeeper maha إذا بدا كيه إيه كسوان كسمايو وا أوكوبيشن كسمايو حوق ويسو توا إذا عدو ذاني كشغال نكي إنتا سبيي نكي بدا إذا قطي نكي وحي أن كو آميني كعرو كيان خدا ديعير كاسيستي 2019 بيقو سو نغضي مالي كان أنا واغليستي ولال إيسو كعين مدح إيتمد أن دجال بدي ذي كسر عشان يا أن محكمة جيشتي أو محكمة ذي إيس عطا أو الدعوة ذي إيس عطا الديار ومرخاتي كي هاي سوالفنا بمرخاتي كتاي يا شيخ شريف كي أفك جدودنا إن قميص كي عم مدة كؤامني يا دب يقو صار نقد دب وصار محوس ماي دمير كي يقو كعيارة يا شيخ شريف دقيش أغليجا يا دمير كي يقو سوالفنا مو يا قب كي يقو سوالفنا مو كعيارة يا بدي قلادي وكجت تيا الدجال يقول أجرته الدولة دي رادن استيا الصومالي أيد استطيع ربطينا يبربرسه أو عدن هذا ربع هني الصوماليو والدليل كلا هذا ربع هني الصوماليو وذاك يسد أو تي في قاعد كده ورش أو دخلنا يسد أو لجوز شجع يذاك يسد إن أي كان يربط الدولة ده إن أي بربرسه إن أي بدة دي حقوق قادته إن أي دولة ده أنجري كوك رب سميسي إن أي والر كوك تاجريس أدر كيسيدو عد يا مدح وينه أن آمني بدة يدي قط يا جو صنود معوسة ماي وحو تاجري وحي كاية ودي بو تاجري قميسي عصباي كاية ودي أيو تاجري ديارة بسوقة تكسباي وتجي محو أنسحنا يي وحو أنسحنا يي العقتي وقاتي وهو أنسحنا يي قالوا ذو هشيس كلا قرينو سوولي هشيس كي كبعين لقي يس الصومالي ماركو كسمايات تجي تي في قال لقد دوارة يي وكيان كتاجر يي إذا ماذا كي الصاد وين يي نقول يس ولا لين وهو عدينا يي وكي وحقي جنا يي وكي وحقي جنا يي تسي يي هشيس كي ولا قال بدل لو كلا قدر يي هدوه هاي شيخ شريف شيخ أحمد أفقدود يروسن كبيحن اوكي يا وكنت تاجر سيئي انا يبدا يدي قادت اوكي يا وكنت تاجر سيئي انا يبدا يدي قادت اوتوسو وهورو كياتا يا كان يا اوتوسو وايكا انا شيخ شريف سو انا كما سين بدا سو انا كما قدن بدا وايكا وحي اد ودي احمد مذوبه يا دول كان ربتين قاتل وايكا دولة دامر كذا وين جبيي دولد مجرتو انا بدا كاغداي واي كرا ملكي لي بدا اتكغلا تبرت فري سو ما تاغيرين وخي اديغا ودتي احمد مدو سو ما تاغير كينيا ها كينيا وي كو قنع سنتاي وي كو فرح سنتاي لكن موادن كصوماليد اي ضمير كره اي ديغي سو كعسان يحي و ديدي ورا كدغالمي ورا كديدن وكدغالمي ورا كدي دين حقيقة دبتة شيخ شريف تصور نقضي بو تسكين حو حقي جيو يري واي كان هشيسكي انيغا ان كان يي اذن لقري مرنا كما بيحن امر كي كان ينا كما هوري ما نوا تاقر سرا داس واي كسمايو تغي داس واي او كسمايو تغي
داس واي واحمد مدوبية كيانو تاقيري يا جوغي كسمايو سواليو I don't know وحا أغلي قاقة قداسية I don't know وحا أدو وحا أركو أد إن اللعاني سود إن اللعاني سكديس أدو أركين بداد اللا قادر أيو أدو أركين دولان لغو قوية هاي أدو أركين لغو ياس أيو أدو أركين لغو بيه دل أيو أجدو إنداغو إسايهين محاد إن اللعاني سكديس عبد الرحمن عبد الشكور وانيكي بدا صيحي عمر عبد الرشيد والرئيس الوزاري كدن بيه هوشن مدحوينيه أمري دقالها قاتي شيخ شريف شيخ أحمد بوا وفديي انتي بد قادتي بها فديي انتي بد قادتي ايا فديي بها الدلاد كي اي كوكو سميني سنة بارلمان كنكي آدم برا آدم أوسي هادان كشكري يا صدر تنتو ديارات سوقاتي وصدق يا صومالي اللي يري هذا بكو يري دي يا صومالي اللي يري هذا أنا وجر ديارن تاكس مايا مدوبل كسوق هذا وجر كم الدقي كرو بكوس كي ومقرو وأنا كي فسح كقاطع أمر كدي ترى هذا نو وأنا هو قاسمة هدي يس هذا وأنا سوقرا هذا بري صادرتي شيخ شريف داني حسيق محمود عبد الرحمن شكور شريف سكين ماشي في 70 محال يري دولة ما هن إنا آدم بردت بدوره وحان أركي داية آدم بردو عالم مسج كأوبرتها كشغي فرماجو كوة داي ماها It is not ماها فرماجو اللا معاين خيران اللا معاينين وحال عاية دولة دا صوماليا او دن دقيش ويكو يسي سكي ناس كان آدم أوس وحلوسو ديبوها مسج كان وعيري ناغان اوسنجرن هداي اونسطو ميلي كقبنجرن بي كقبتا دولد سوالينا واسدا سويري دقيشت فرماجا نوعا موسندهن خيرا نوعا سموسندهن هبل باسدنا موسندهن هبلايا سداسنا موسندهن دولد سواليا واعديقة دولد سواليا واعنيقة دولد سواليا واعلنكة دولد سواليا ودستوركة دولد الصومالية وبرلمانك دولد الصومالية وأسكارية دولد الصومالية وحاوي وإذا ماذا قلب كسيد دولد الصومالية ومقرن الساية وحوال بقو دولد الصومالية ماها فرماجو يقير ماها government مركز لقول لي هاي برلمانك سوقل نعسك علوش بورابة فني مقرن الساية مقعيسة أبشر مهر مغر مغر كاسوا وبال انتوي برلمانك كمي رق بارلمانك كميد بافردين محكمة لها كميدة اكزيكتيف يفلينتو الدولات دا كميدة اسكرتها كميدة وحا كميدة كوة عافمات كشقية كميدة مواد والبؤد دولات دا الصومالية وشقية يا الدولات اللي يريد هذا دولات دو ماها غير دولات دو ماها فرماجو دولات دا وادتك بارلمانك اسكرتها عيدنك نخاطيرتها مقررنا الساية مدحوينها رئيس الوزارة وزيرها وحاسو لن الله اسكدري بها الدولة اللي يريد هذا مركة الدولة دا صومالي للرأينا وابا صومالي او دنوي دقيش دولة دا صومالي يو يري مالي كاكو من جرين بي كاكو بريس او معنى هذو اي تاي صومالي محاط تاي انا ام بيقاد دكو بسو سبيي دقيش صومالي محاي تأهور بسوري محاي تاي صومالي ام بيقادي يبالكي كي انا كسو سبيي صوماليا محيطها حسيق محمود ومدحوينها اي سجودة صوماليا محيطها حسيق شريف شيخ احمد بان بداديسي صوماليا محيطها امر لان بان اسكا صوغلي صوماليا محيطها وذي سبعين سانو الدولة داد عاية عروة كاسي نين صوماليا او نيروبي جوغو او ميل كلا جوغو عر دولة دا كي يسيدا هاو عاية عر دولد كينيا سيدا هاو عاي دولد كينيا مركاد مقشيد محاكو قصو دعو كينيا ودن واي ادو صوماليا مركي دولد صوماليا لجينا نياد دادا محاكو قصو دعو دا خير رأي فرماجان كويت دي صوماليا why you thinking that way مركي دولد صوماليا لو يرادو محاي نياد دادا قصو دعو دا خير رأي فرماج وار خير رأي فرماج مدح ويني يالبي هايين ويني تاكي ويني يمادين دولة الصومالية وعذيقة وهي والدولة دادي حلبانا وفرديو
داري با فديو قسلي داريو وحال الله يهي دولد الصوماليا مالي كقبرين بي كقبريسا وقسلي دولد يو يقانا داريا ويدين داري يوغر هلا ويديو يو دولد دو يقانا إلا دولد يبو كمبيدي هاي وقفنر قبل الصومالي كمبيدي ودولد هادا ديرتين مانديد كيستا كمبيدي وي يو دولد دو يقانا داري قب كنقي بلدل waxaa fadhiyay xilibaano federaalka Soomaaliya kamid dowladoodii baa la yiri meel aan iska gubi jirin baa iska gubtay la baahdiray way sabcinaysaa uu sabcinayaa waafiqi yu dowladu yaqaana yu umaleenaya dowladda ilaa dowladdu waa asagi waa baarlamaan waa golii fulinta dowladu kamid asagi baa la caayay oo iska qoslaya dowlad kale inay soo dir fiiri qabkiigi baa hoos loo dhigay wan ciloonayaad banu ciloonayaa ninka barta ka hadlaya message-ka loo soo dhiibay dowladoodi caayayo ee dowladoodi bahdilayo waa baarlamaan wey nin baarlamaan oo xaafad gaarisa la yiraahdo laga soo doorto wey wuxuu ku hadlayaa afka dowladdiisu ku hadlayaa alla wuxuu nijaasaraa afka dowladdiisa kenya yuu ku hadlayaa wuxuu ku leeyahay annagu haddaanu nahay kenya annagu haddaanu nahay kenya yuu ku leeyahay fiqina wuu fadhiyaa dowladdiisii baa la caayayaa wuu iska sabcinayaa الله وحو عواصنا وسكا سبعيريا حلبانا وحا فردية قدو ميك حقيان كاقل كسرا فردية أبصر بخاري وعلول بورن ونوقنا هاي آذية يا فردية دولة دي نكرا كي مدبا وسبعيريا دولة دي سبع اللعينة أسو علول بورن وسبعيريا أمير كيجي بردنت قف كيجي الصوالي نو يالا دلي دقيق معنا قفك بالآذن كمركو بر الله يسرنو دو وهالكاس مقرسي عن درين الحين ما تود هذي اللي قجاري مدري دد بيا تاجري دد با سبعين دد با واحد كرمالين ورانيكم حاجة قري وادل كيقوي أناكو محاجة قلنا الواقع وحالة الواقع يا وادل كيقوي درين بارو لا ياي ماذا حري ذنقاب مركان إذا لا ياي ورحل اللي بام بار ربعين أنا والله يدرت وحان أركب بقولال ناقي الرجع وبرتا بارلمان ككجرو وأن دمير كذا شقينين أقول أكاديمي جاي وح كوفة مانة يا قون ومسك هذا براكتيس قاطي وح كده رمان اللهين بنارك يا بكر حسن الشيخ محمود بافدي دولة دي ودسي إيش اللي ومدحونها كها إيش اللي الدستور كذا إلى لنا على كذا ورجي بقول كيف سدات وح ما أنت لسنا وصل صادس يا العين يا دولة دي شل عين والكلا الدولة كلا صادر ستنا وحلاها دولة دي ذا كينيا يا وفتيان كسعنا دولة ديدا كينيا يا وفتيان كسعنا حلوان مكوتو بكوبو حلوان بكيري بكوكو أوكيمت سيارو حلوان كريكو أوكيمت بالكرت أنا وحلوان هذا كينيا يا وحان كسعنا كينيا ناغان أونسان جرين هداي أونساتو ميلي كاقو بان جرين باي كاقو باتا واسيدا هادا صوالي راقان هادا الدولة صوالي وذالي لغو يري ويسكا سبعيين يو ملايا داري الدولة داري يوسو الدولة دا كم مدمتي أبشر بخاري يوسو الدولة دا كم مدمتي ما صلاة صاحب كيديو سو الدولة دا كم مدمتي حلوان هذا فراب بادن إبرتا فديا أنوكا سو الدولة دا كم مدمي هذن dad damir koodi dhintay wey dadka Soomaali waa dad damir koodi dhintay waa dad ay qabyaaladu magaraysaa ay madax martay laakiin waa lagu celin insha Allah hadii ilaahay maalin ba saddex bay soo raaci aroo duqburo maalin ba saddex bay soo raaci 1700 1600 qof ay ugu daawanayaan way fadhiyaan because waxa aan ka hadlayo waa xaqiiq wey waa wax aqligiisu u baahan yahay waa wuxuu damiirkiisu u baahan yahay inuu maqlo waa wuxuu san goor dhow uu san maqlin weeye waxa uu maqlayay maalin walba uu maqlayay waxa weey reerkanaga duulaan lagu yahay ciidanada duulaan lagu yahay ciidanadu maxay tiri waxa weey ciidanadu gees bagaraysa qabiilkanaga waxaasu maqlaa waad ka daashay I know that's why 1600 people adalka u fadhidan because waxaan ka hadlayo waa wax damiirkaaga iyo aqligaaga kicinaya weey mid maqashid meel kale maqash waxaad maqlay sirreer kanaga ciidanada qabiil kanaga hebel kanaga ilaaleerkayga geeska waxaasaad maqlaysaa 24/7 waxaan ka hadlay ilaahay baa gaad shiinay
إلهي بقدر شنو ونقولي سنين لك إن شاء الله هدو إلى رادو ونقولي سنين عدو ونقولي سنين قبيلة ونقولي سنين سوال لماذا قولي سنين سو ولا وذا قولي سن رجع أنت هل تريشيو مركو آدم برد على الله الدولة دي ذكية يا مكوكو فكيكي اللي معنا ذا كسعنا في قيوات فلذي دولة الصومالية كم تاي دنيا ودولة الصومالية كم تاي أبشر بخاري ودولة الصومالية كم تاي قبله فرح بناء اللي معنا ذا فدرال كدولة ذات كم تين دولة عدة دو تقانا بلدت كأفسير الصومالية dadka soomaalidu sheega cida dawladda u taqaanaan arigu dawladda farmaajo ma aqaan qeyrno maqa dawladda soomaali waxaan u qaanaa inay dawladda umada soomaaliyeed tahay oo shaqaala dhulka xaqana leedahay shaqaala askari dablan ay leedahay shaqaala caafimaadna ay leedahay shaqaala magaraysay wasaaradeedna leedahay shaqaala raisul wasaarana ay leedahay shaqaalaha madaxweynahaana leedahay dawladda dadkaas la yiraahdaa waana dawladda soomaaliya weyn aad iyo aad bay idii salaamaya soomaali ha guuleysato insha Allah waan guuleysan doonaa نيت خير وشجع هنيت جبنا هنيت جبنا one day one win غيرنا وقدام بيت تدك بيلها بيش وقاعدين كدهش حنوك جميسي كسوارك نبك جميسي ليه هاي قرنية وحبيني قبي أردك كنا ترى ويل أقويها بعد ليه ده بيش وقاعدين ورشين كبر أقويها نو بيش وقاعدين ورثي بعد ليه ده هاي هاوغلانين جميسي كأون عملنا يا هاوغلانين ويلك أدي وعد شيء وقاعدين ما بصور شيء إما أنت سكول كأدي وسيد كي أكل التوي يد هذا جلس كان الدع إنه يهكي سومالي اللي يقرن له ها أوس أردن أذن أنسي أحمد جيد النار أو قال هوست هوس قال يجميش كوجود ربان تومي ين قلب بجاجة يسمى ثجاجة حذن قلب بجاجة ين يد هذا يسن حذن أو إن الآن هنقول جميش حنون كولي هاي أنه وين أجري أدنى وذوقته no way لا يما قرن كرل لقو ما نقرن كرل إن ده هاي استرين هاي استرين إن ده هاي استرين كميش حنون كولي هاي يدب كولي هان إلا هاد دول كناجي أقوينا أقدري أن كفر فور الله هاي أحمارو يتوبير أن كفر فور الله نه وذوقته دول كناجي أنا فدي هو يوم كناجي اللي قد له إلا هاد دين كيان أن كفر فور الله نه وذوقته وعبايا عند الله كان دياردن يم معنا الآن تنا تلقو تشو الما هذا ويجي أو هو قلنا قريش هو هرسيد الجميش أنا قول عندنا العك مغاد لكن وين دي الجميش ما هي شان جميش وقدرته جب هاد بقى قاضي أنا لف ليه هذا دور قاد قشي والدجال له شيء وحبوا تكسر كرنوش دقو أنا في ديب الدجال كقاضي وارضي وانقال أي جارس جواي بلاك وحبوا ولا قاضي وحاول يحنون كمرة دو كقدر أو جر كاجا أو ساقه دواء كستول وسيو كم تدوينيش وأنا حقيقة دكتور لكن مركا حنون كوكوس أو صعده هداد إسكت دويشد أو دوين كهرتاجة أت غادتيد وهاد إسكت جر كاجا عافية بعد بنقن جبلان يو هذا كهرتة دوان هذا الصين أنا أتقبله بدو الصين أنت جميسة أو ساق قارن أو سن جميسة كمان دوان سين دول اللي يراد إسكت عليه جميسة يعني سين أيوة الدفاع كجر قال وحبك قادم معي وحبا إيه تري ميسو مالي انت او قميسي قبصدو مالي انت او قميسي قبصدو إن عنده هجب هدبا سمين ولا يقميش تا بق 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 عنقلو اسمه الدوين كرام مركايا ده دوه ده وحبا إيه تري ميسو لكن دوه ده هده وح إيه تري إن عن ولالك إيقا حرطة ما انت كعيون وشيقو بل فيري جيك جيقا وحا كسعد إن عن ولالك إيقا حرطة ما انت توسو ورقارس وحا كسعدارك إن عن ولالك إيقا رنطة مقرر يساية أن ما انت هردادة ككعي أو أنه هو يدن فيري سيد اللوغري تاوا ولاشن ووغادين ناس كان لغاقوي وحيالين وقميشي كما إيسا فكرين ما انتو قميشي قادي كما إيسا فكرين كاوا ولالكين دور كان لغود ليو إميت كيس حوال وضريت كيان كاو سمينيان ووالالكين ووغادين ما انت سحدايد إسكا موصد القادن ما انت يو أحمد نصيرين ما انت يو آذن أونس نصيرين ما انت قميشي يان هرسيدين دمير كاغ حر هو استاق كا إسكا عري قادت دو دينا سلام عليكم ورحمة الله وبركاته.